j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la première leçon dans l'unité 3. Communication et acte de langage. Décrire une personne, un objet ou une situation. يعني décrire هو on décrit نصف الوصف. décrire une personne يعني كتوصف واحد الشخص واحد l'objet واحد الشيء ولا واحد la situation. situation هو يعني واحد l'ensemble des circonstances dans lesquelles une personne se trouve يعني واحد الوضعية كنوصفوا واحد الوضعية واحد la situation صافي les circonstances هو واحد المجموعة ديال الظروف اللي كتكون متواجدة فيها واحد الشخصية وكنوصفوا ديك الوضعية اللي هو فيها صافي. اول حاجه عندنا ليماج ياك عندنا هنا اون ايماج غادي نلاحظوا شنو فيها صافي toujours avant l'écoute on observe l'image ياك كنشوفوا شنو عندنا في ليماج شنو عندنا هنا في ليماج qu'est-ce que vous observez اييه des élèves et un professeur هادشي اللي كيبان لنا il y a des élèves avec leur professeur ياك هو il leur explique la leçon là il leur explique quelque chose هو باين بانه واقف كيشرح لهم وهما كيسولوا صافي. première question قال que vois-tu sur cette image شنو كتلاحظ في هذه الصوره شنو لاحظنا je vois des élèves dans une classe avec un professeur كنشوف بعض التلاميذ في القسم مع الاستاذ صافي. La deuxième question قالك décrit احنا دابا وصلنا لهذيك اللي شفنا في الاول décrire une personne شتي décrit physiquement l'adulte يعني صف physiquement يعني le physique ديالو الشكل ديالو le corps couleur de cheveux منها اللون ديال الشعر les habits et la position والوضعيه اللي هو فيها صافي. شنو كنلاحظوا هذا الراجل شنو كي داير c'est un grand monsieur يعني واحد الراجل كبير ياك avec شنو كي داير لون شعره قالك لا couleur de ses cheveux كي دايره c'est un châtain شتي ملي كتكون اللون ديال الشعر بحال هكا كنقولوا له châtain مايل الى البني marron صافي marron clair هو châtain صافي avec des cheveux châtain هو لابس واحد لا chemise marron قهويه et un pantalon qui داير bleu صافي. ولا بوزيسيون ديالو والوضعيه اللي هو فيها il explique شتي هو كيشرح بيديه il explique quelque chose صافي. احنا وصفناه دابا كنقولوا c'est un grand monsieur واحد الرجل كبير avec des cheveux châtains هذا la couleur de ses cheveux avec des cheveux châtains il porte يعني يرتدي il porte une chemise marron et un pantalon bleu ومع سروال أزرق ياك il est debout يعني واقف en train d'expliquer quelque chose يعني وهو يشرح شيئا ما عرفناش حنا باقي من الملاحظة كنلاحظوا باقي ما عرفناش شنو كيشرح لهم صافي. La troisième question قال que vois-tu sur les affiches placées derrière lui ها هما les affiches هادو هما les affiches قالك شنو كتشوف هاد لي زافيش لي ملصقه وراه هيا لا بروميير اي لا دوزيام شنو كتشوفوا هنايا كنشوفوا واحد لا غراند شنو هادي بوبيل ياك واحد السله ديال القمامه كبيره كنشوفوا هنا واحد العلبه ديال علبه كرتونيه كنشوفوا هنا هادي اون كانيت ديك البواسون غازوز اللي كتكون في هذه اون كانيت كتكون في ديك القرعه ديال الحديد وهذه اون بوتاي دو قرعه ديال الماء صافي. هذه هي لا بروميير افيش. لا دوزيام شنو كنشوفوا فيها هنا لا دوزيام كنشوفوا فيها واحد اييه لي دو غارسون و بيان دو زونفون واحد هز فيهم شنو هذا ان ساك هذه ديك الميكا اللي كانت شحال هذه ساك اون بلاستيك نوار وهذا هز un sac bleu صافي. deux garçons l'un porte un sac noir en plastique l'autre il prend un sac bleu en tissu صافي. ها هي هنايا في الجواب sur la première affiche je vois une poubelle de tri شتي
لا بوبيل دو تري هي ديك القمامه ديال الفرز، يعني اللي كنديروا فيها كل حاجه بوحديتها، ماشي بحال لا بوبيل ديالنا حنا اللي كنجمعوا فيها كلشي، الزاج، الحديد، الخضره، الماكله، كلشي كتلاح في بوبيل وحده. هذيك سي اون بوبيل دو تري ديال الفرز. وكنشوفوا ان كارطون ديك العلبه الكرتونيه، وكنشوف اون بوتاي ديك القنينه البلاستيكيه ديال الماء، اي اون كانيت هذيك المناضه، ديك القرعه الصغيره ديال الحديد ديال المناضه كنقولوا لها اون كانيت. صافي، هادشي كنشوفوه في لافيش الاول. سور لا دوزيام في الثانيه جو فوا دو زونفون، كنشوف جوج ديال الاطفال. لان بورت ان ساك نوار اون بلاستيك، كيحمل واحد الساك اسود ديال البلاستيك، اي لوتر ان ساك بلو اون تيسو، والاخر هاز واحد الساك ازرق ديال الثوب. صافي صافي حنا جاوبنا على لوبسيرفاسيون. دابا غادي ندوزو ليكوت، دابا غادي نسمعوا لو ديالوغ باش نقدروا نجاوبوا على لي كيسيون ديال جيكوت اي جو كومبرون. صافي ديالوغ ديالنا. des élèves reçoivent un écologiste dans leur classe. Il leur expose les avantages de la protection de l'environnement et les inconvénients de la pollution. هادو ce sont des élèves استقبلوا في لا كلاس ديالهم جا عندهم واحد ليكولوجيست. ليكولوجيست هي واحد الشخص اللي كيدافع لنا على البيئه وكيمهتم بالبيئه وبالطبيعه. صافي il leur expose les avantages، يعني كيوريهم كيعرض عليهم الايجابيات ديال لا بروتيكسيون، يعني ديال المحافظه على البيئه. لونفيرونمون هو البيئه ديالنا، المحيط ديالنا اللي كنعيشوا فيه. et les inconvénients de la pollution، كيوريهم شنو هما السلبيات ديال التلوث. صافي élève 1 التلميذ الاول غادي يهضر معاه. vous êtes écologiste، êtes-vous satisfait de votre métier؟ قالو بصفتكم مهتم بالبيئه، واش زعما فرحان بهاد المهنه ديالك، عاجبك هاد الخدمه ديالك؟ l'écologiste غادي يجاوبو bien sûr c'est un métier passionnant qui me permet de militer pour la préservation de l'environnement et le respect de la nature. قالو bien sûr اكيد c'est un métier passionnant زعما شي حاجه اللي مهمه بزاف، très intéressante. صافي c'est un métier passionnant qui me permet، يعني اللي كيمكنني de militer pour la préservation de l'environnement، يعني كتمكنني من يعني de militer، يعني كنتجند من اجل حمايه البيئه واحترام الطبيعه. صافي هي عاجبها الخدمه ديالو، خدمه مهمه تهتم بالطبيعه والبيئه. التلميذ الثاني élève 2 qu'en pensez-vous de la nouvelle poubelle tri؟ قالوا شنو كان الراي ديالك في هاد لا نوفيل بوبيل اللي داروا ديال لو تري ديال الفرز، يعني كل حاجه كديرها بوحديتها، شنو الراي ديالك فيها؟ l'écologiste cette poubelle est beaucoup plus pratique que l'ancienne، يعني هاد لا بوبيل راه اكثر يعني براتيك، يعني كما كنقولوا يعني فعاله ولا que l'ancienne c'est la meilleure solution، يعني اكثر plus pratique que l'ancienne، يعني مزيانه احسن من القديمه. c'est la meilleure solution pour préserver l'environnement، يعني الافضل حل باش نحميو الطبيعه ديالنا. le défaut de l'ancienne يعني العيب ديال لا بوبيل القديمه، l'ancienne هي لا بوبيل زعما كتعود على لا بوبيل، c'est de ne pas pouvoir faire le tri des ordures. le défaut ديال لا بوبيل القديمه هي كتجمع كلشي، كتجمعو في بوبيل وحده، كدير البلاستيك، الزاج، الخشب، البابيي، لي ليغوم وداكشي ديال يعني ديال الكوزينه وداكشي كلشي كتجمعو في بوبيل واحد. هذه لا بوبيل جديده ديال لو تري ديال الفرز مزيانه، الي بوكو بلو براتيك، يعني مزيانه احسن من الاولى، كل حاجه كديرها بوحديتها باش كتستافد ديك المواد الاوليه. دابا ملي كيتخلط داكشي كامل وديك لا بوبيل اللي كنجمعوها كلها في بوبيل وحده صافي كتلح كتمشي، يعني كتحرق ما كتستافدش منها. باغ كونطخ الا درنا كل حاجه بوحديتها كنستافدوا من ديك المواد الاوليه ديال الزاج ديال الخشب وداكشي، وكتعاود كتصنع بها حوايج اخرى. صافي نشوفوا élève 3 شنو كيقول التلميذ الثالث. Et pourquoi a-t-on remplacé les sacs en plastique par ceux en tissu ou en papier؟
قالوا علاش عوضنا ديك لي ساك اللي كانوا عندنا في الاول بلاستيك عوضناهم بهاد لي ساك اللي رجعوا دابا ديال الثوب ولا ديال الورق. l'écologiste les sacs en papier ont la qualité d'être biodégradables. شتي يعني الاكياس الورقيه عندهم ديك الخاصيه ولا ديك الميزه بانهم يعني كيدوبوا في البيئه biodégradable كيديغراداو في البيئه. il ne présente aucun danger pour la nature يعني هما كيشكلوا حتى شي خطر على الطبيعه ولا على الحيوانات les animaux contrairement à ceux en plastique يعني يعني بالعكس مقارنه مع هذوك ديال البلاستيك ما كيدوبش دغيا في البيئه كيبقى لي سنين ولمئات السنين في الطبيعه ما كيديغراداش صافي وكيأثر على لا ناتور كيمشي لنا في البحر كيقتل لنا الاسماك كياكلوه لي زانيمو كياكلوه الحيوانات يعني سميتو هاد داكشي علاش بدلنا البلاستيك بلو تيسو اي لو بابي صافي. élève 4 تلميذ الرابع عاوتاني تا هو يهضر قال له vous êtes une personne très importante merci monsieur pour ces éclaircissements. قال له انتم يعني هاد فو واخا هو كيهضر غير مع ليكولوجيست هاد فو ديال لا بوليتيس ديال الاحترام فيعود ما يقول له انت شخص مهم ولا محترم كيقول له انتم فوزيت هاد فو ديال لا بوليتيس كنبغيو نهضروا مع شي واحد كبير علينا كنقولوا له فو صافي. vous êtes une personne très importante merci monsieur pour ces éclaircissements شكرا يا سيدي على هذه التوضيحات. l'écologiste شنو قال له merci à vous vous êtes des enfants responsables شكرا لكم أنتم أطفال مسؤولين et vous serez de bons citoyens وغادي تكونوا واحد المواطنين مزيانين صالحين صافي. هذا هو لو ديالوج ديالنا نعاودو نقراوه دابا بتأني باش نفهموه مزيان. دابا انا شرحته لكم اون غاب باش تفهموه صافي. Des élèves reçoivent un écologiste dans leur classe. Il leur expose les avantages de la protection de l'environnement et les inconvénients de la pollution. Élève 1. Vous êtes écologiste. Êtes-vous satisfait de votre métier? L'écologiste. Bien sûr, c'est un métier passionnant qui me permet de militer pour la préservation de l'environnement et le respect de la nature. Élève 2. Que pensez-vous de la nouvelle poubelle tri? L'écologiste. Cette poubelle est beaucoup plus pratique que l'ancienne. C'est la meilleure solution pour préserver l'environnement. Le défaut de l'ancienne, c'est de ne pas pouvoir faire le tri des ordures. Élève 3. Et pourquoi a-t-on remplacé les sacs en plastique par ceux en tissu ou en papier? L'écologiste. Les sacs en papier ont la qualité d'être biodégradables. Ils ne présentent aucun danger pour la nature ou les animaux, contrairement à ceux en plastique. Élève 4. Vous êtes une personne très importante. Merci monsieur pour ces éclaircissements. L'écologiste. Merci à vous, vous êtes des enfants responsables et vous serez de bons citoyens. Ça fait, d'abord j'écoute et je comprends. Écoute et je comprends. Écoute bien le dialogue puis réponds aux questions suivantes. استمع جيدا للحوار وأجب عن الأسئلة التالية. Où sont ces personnes? أين يتواجدون هؤلاء الأشخاص؟ فين كيتواجدون هاد الأشخاص اللي شفنا؟ في dans une classe. راهم في واحد القسم. Ces personnes se trouvent dans une classe. Ça fait ces personnes se trouvent dans une classe. في القسم. Quel est le métier de cet adulte? ما هي المهنة ديال هاد الادولت يعني داك الشخص الكبير البالغ اللي تما اللي واقف. Quel est le métier de cet adulte? شنو قلنا c'est un برافو c'est un écologiste يعني مهتم ومدافع عن البيئة والطبيعة. Cet adulte est un écologiste. Cet adulte est un
نيكولوجيست ني درنا ان مع اي سيتا ها شتي تي مع ا لا ليزون سيت ادولت ايتان هيا تي مع او ايتان نيكولوجيست انو اي كتقرا ني ايتان نيكولوجيست. Que signifie le mot écologiste؟ يعني ماذا تعني كلمة écologiste؟ شنو قلنا؟ المدافع عن البيئة وعن الطبيعة. فين هي؟ Un écologiste est une personne. يعني un écologiste واحد الشخص qui défend la nature et l'environnement. واحد الشخص اللي كيدافع لنا على الطبيعة وعلى البيئة. Quelle est la question posée par le deuxième élève؟ شنو هو السؤال المطروح من طرف التلميذ الثاني؟ نمشيو نشوفو لو ديالوج ديالنا. ها هو لو ديالوج. شتي élève 2 شنو قال التلميذ الثاني؟ هيا élève 2 شنو قال له؟ هادي لا كيسيون ديالو، هادي كلها غادي تشدوها وتكتبوها تما. قال له كو بونسيفو دو لا نوفيل بوبيل تري؟ ها هي الجواب. La question posée par le deuxième élève c'est 2 points. Que pensez-vous de la nouvelle poubelle tri؟ شتي هذه هي لا كيسيون كنجيو نعاودوها. قالك ما هو السؤال؟ هذا هو السؤال. قالو كو بونسيفو دو لا نوفيل بوبيل تري؟ ما رأيك في هذه القمامة الجديدة ديال الفرز؟ صافي. كو ريبون ليكولوجيست؟ يعني بماذا أجاب الشخص المهتم بالبيئة؟ بماذا أجاب؟ كو ريبون ليكولوجيست؟ ها هي. L'écologiste répond en disant que يعني يجيب بقوله بأن cette poubelle يعني هاد لا بوبيل جديدة est la meilleure solution pour préserver l'environnement. يعني هذا أحسن حل للحفاظ على البيئة. Le défaut de l'ancienne c'est de ne pas pouvoir faire le tri des ordures. والعيب ديال القمامة الأولى أنها ما يمكنناش نديرو بها الفرز ديال النفايات. صافي. هادي لا ريبونس. Comment décrit-il la nouvelle poubelle؟ يعني كيف وصف هاد لا بوبيل الجديدة؟ il كتعودنا على l'écologiste. يعني comment l'école بحال دابا مثلا كما كانت هادي غنديرو comment l'écologiste a décrit la nouvelle poubelle. صافي. ها هو الجواب. يعني كيفاش وصف لنا هذيك الجديدة؟ شنو قال عليها؟ Il l'a décrit comme étant plus pratique que l'ancienne. وصفها بأنها أكثر فعالية من القديمة. صافي. Comment le quatrième élève qualifie-t-il l'écologiste؟ يعني بماذا وصف ولا بماذا ميز التلميذ الرابع l'écologiste؟ يعني شنو قال له انت؟ شنو قال له؟ tu es vous êtes une personne importante. صافي. Il le qualifie de personne importante. Il le qualifie de personne importante. قال له vous êtes une personne importante يعني واحد الشخص اللي مهم. Comment l'écologiste qualifie-t-il les enfants؟ وبماذا هو عاوتاني ميزهم ولا شنو شكر فيهم؟ شنو قال لهم؟ Il les qualifie d'enfants responsables et de bons citoyens. قال لهم vous êtes des enfants responsables et de bons citoyens. يعني واحد المواطنين اللي مزيانين وغادي تكونوا مواطنين يعني صالحين ومحافظين على البيئة. صافي. c'est la fin de la page 60. Passons maintenant à la page 61.